آللاهین آدی و یادی ایله سلام عرض ائدیرم سیز عزیز و حؤرمتلی تاماشاچیلارا. بورا تبریزدیر و یاشیل جهنمدیر. 11 دنه قیرمیزی سرباز بیچاق آغزیندا میداندا حریفدن پذیرایی ائله‌یه‌جک. هاشم‌نیا قیراقدا لزگی اویناییر، توپ آیاغینین آلتیندا بیر دنه پاس، دفاعین قیچی بوکساوات ائله‌دی. اشترکالی، بارک‌الله. بونلارا گرک بو فرصت وئرمه‌یک. بو اویونچو عجب یئکه‌دیر، اولا چوخ یئکه‌دیر. شوتله‌دی و شوجا کشاله‌سی ایله اؤتوردو ائشیگه. به به، به به. اویونچولاریمیز میدانین اورتاسیندا گؤرونن ریلکس و شیک پاسکارلیق ائله‌ییر. یعنی اسکوچیچ دئمه، آرسن ونگرین تکنیکلرینی دئنه. باخ اویونچولارا، بیر-ایکی بیزیمکی، بیر دنه عمقدن گؤندردی. گیره بیلر محوطه‌یه، فایدالانین بو توپو قئیتردیلر. بو جور پاسکارلیقلارین سونو گله یئتیشسه، یعنی اورامیزدا تویدو ها. اورامیزدا تویدو ها. بو طرفده ترابی. گیره بیر دنه پاس. نه اولاجاق؟ جانا، گؤر نه دالی قاباق پاس وئریرلر. گؤر نه بورادا بیر چیله‌ییر. محوطه‌ده ترابی. گل! 26-جی دقیقه‌ده اشورتنی شورتون چکدیلر باشینا. دئدیم سیزه بورا تبریزدیر. تبریزده میللتین شورتو دیزینه‌جن اوزونلوغو. عشقی بله باشلاتمادین، بیر سری ده قولاق آس. بارک‌الله تراکتور. ژاپونی موتور آتای بیز آدیق. قیزیشماریق، قیزیشماریق، قیزیشدیق. گل بیر یول آللاه گرک کؤمکلیک ائله‌یه بیز دایاناق. جانا پاسکارلیقلارا. باخ محوطه‌ده. وور هاشم‌نژاد. گل! آمما آفساید. آمما آفساید. کؤپک اوغلو پرچمی تئز قالخیز. منیم بوغازیم ییرتیلدی بورادا. اشورتن اویونچولارا بو زاویه‌ده باخاندا ائله بیل بیر تای الچه تؤکموسن میدانا. گؤندردی. محوطه‌ده میات اولون. بارک‌الله بیرانوند. بارک‌الله سوپر سئیوینه. عشق اولسون سنه اوغلان. الچه‌لر شیشدی. گیره بیزیم محوطه‌یه یاخین. گؤندریبلر. گرک بونلاردان میات اولاق. اولار گل وورسالار چکه‌جکلر دفاعا. یئنه ده بارک‌الله بیرانوند. بتر دروازه‌ده بویوندورموسان و خیالیمیزی راحت ائله‌میسن. ماشاءالله، ترابی میدانین اورتاسیندا قیرمیزی توپ کیمی گؤرونه توپو گؤندردی. وور ساری بالا، محکم وور. بو جور موقعیتلر و ضربه‌لر بیزه خوش گلمیر انصافاً. البته بو زاویه‌دن خوش گلیر. ماشاءالله، استایل. بارک‌الله دوروشوق. ووردو و یئنه ده بیرانوند. مرسی بیرو. ای وای یوخ ها. سن آللا یوخ ها. ای وای، ای وای بیرو. سن یاریمین قاسیدیسن. ایلش سنه چای دئمیشم. خیالینی گؤندریبدی. بس کی من آخ وای دئمیشم. داور زیرناسینی چالدی و جانا گلدیک تا بو اویون قوتولدو. استرس ایچینده دیدیک اؤزوموزه تا قوتولدو. مبارکیمیز اولسون، عشق اولسون. بودور تراکتور.